اور مولانا ہدایت الرحمان صاحب یک مزنیں اور بہترین اور ایمانداریں لیڈرے اور آ حق ءِ گپا جاں، ما ہمائی ہمراہداری کئیں۔ منا دگہ ہچ پارٹی اور ہچ جو استیں گروپانی ضرورت نہیں۔ مولانا ہدایت الرحمان اور آئی تمام پارٹی زندگ باتاں اور ہمیشہ واسطہ کامیاب بباتاں۔ اللہ پاک آناں مزید جو استیں ہمت و استقلال بدنتیں کہ اے محنت ءِ توکا کہ آہاں وتی اے تمامیں غریب ءِ تمامیں مسئلہانا وتی گردن ءِ سرا ایر کتگ اور ما انشاءاللہ گوں وتی فیملی ءَ حق دو تحریک ءَ شمولیت کتا اور واجہ ہدایت الرحمان صاحب کہتیں بھرپور ما اے جو استیں اعلان ءَ بھی کئیں۔ اور منی نیمگا مرچی ءَ چہ اعلان ایں اور منی اے ویڈیو ءَ شائع بکنے کہ تانکہ ما واجہ ہدایت الرحمان ءَ را اے معلوم بہ بی کہ ما آئی ءِ ہمراہ ہوں، منی جان، منی مال، منی سب کچھ آئی ءِ واسطہ قربان آں اور ما ہمیشہ واسطہ مولانا ہدایت الرحمان ءِ حمایت ہوں اور آئی ءِ حمایت ءَ کئیں۔ اللہ پاک واجہ را کامیاب بکن، واجہ تمام ساتھیاں اللہ کامیاب بکن۔ بند نہیں، کسی کا غلام نہیں۔ بلے آئی ءَ تو حاصل کت کنے یونٹی، انچو ما شمارا گو، اے باریک کہ اتکگاں تئی، زکیں دور تئی نیا، دور ترتاں باریک اتکاں، باریک تئی اتحاد آرتاں، تئی یونٹی آرتاں۔ مرچی واجہ بنداں۔ آ زوراکاں۔ بلے تئی اتحاد و پرامنیں اسٹرگل، پرامنیں جدوجہد، حق دو تحریک ءَ چے داتا؟ حق دو تحریک ءَ نندوکیں مردم درو، اے غیرت ءِ شریدار وت پیسر بیتگاں، بلوچستان ءِ چکاں اے درد ءِ شریدار کتگاں، درو یک دگرے درد ءَ کائیں چے یک دگہ شریدار۔ حق دو تحریک ءَ اے شعور داتا اتحاد ءِ۔ حق دو تحریک ءَ جرات، ما نوشی جرات حق دو تحریک ءَ داتا۔ جرات بلوچ ءِ نیچر ءِ توکا بیتا، بلوچ ءِ کلچر ءِ توکا استیں۔ بلے چونکہ حق دو تحریک ءَ گوشتا، وت ما وتا ممڑے، وتی طاقت ءَ ضائع مکنے، متحد ببے، یک مشت ببے، اور اے مشت بلے شیطان ءِ شکل ءَ لگی، ظالم ءِ شکل ءَ لگی۔ براتا گوں ماڑ، براتا گوں ترا اڑگ فائدہ نہ داں۔ ادا مختلف گپ۔ بلے اے حق دو تحریک والا گوشاں متحد ببے، یک ببے۔ اے ما چون یک بیں؟ مردم کدی یک بی؟ پنچیں لکوک بھی الا یک نہ، بارے کار بکن، کار پرمان گر کے کن، دگری چیز ہے۔ کار کن، کار ٹیم وشا یک کن، وتی دیم سیاہ بی بو۔ کار ٹیم وشا یک کن۔ تاکہ یک نہ بے، متحد نہ بے، تو دیم شت نہ کنے۔ دیم روگا پو ترا یک جاگہ بئیگی، اتفاق بئیگی۔ ما تفاقیں، کل مردم تفاقیں، کل بلوچ تفاقیں، تیوگیں گوادر تفاقیں۔ آ یک چیزے سرا کہ ما ظلم نہ منیں، غلامی نہ منیں۔ ریاست ءَ ما آئین ءَ منیں۔ ہما وہدی کہ ریاست بکستیں آئین ءَ کسے ہمائی محافظ بہ منیں۔ ریاست ءَ ما آئین ءَ منیں، ناانصافی ما نہ منیں۔ ریاست مئے ملک ایں، بلے مئے وطن ایں، مئے لوگ ایں۔ منی ملک ءَ کہ بندے، گڑا ما ترا سیدھا گوشگا ایں، اشیا پو کسے دگہ سائنس نہ لوٹی وانگ، میتھمیٹکس ماہر بیگ نہ لوٹی، وطن ءَ کہ بندے، گڑا کس ملک ءِ نیما کسے نہ چاری۔ ہر کا کوشش کہ منی لوگ ءَ آس بی۔ ظلم و جبر ءَ بس ایں، و دومی دو نمبریں مردمانی آرگ بس ایں ترا۔